Swêdê. Mesela şipiyek war pêketiye çi? Erê ka xatima Xwedê xatim vir kir, xatim vir e kabir pê Swêdê. Xwedê pê kaş kir. Xwedê bê vir da vir vir. Çinga war pêketiye? Ba takriben 45 bare. Yek mano yek mano çek de qara çek kir da çeki. Or dip bir tabi. Yani Xwedê daraga bulaga çekta. Ergoş ki şevti. Tabi Swêdê taht Swêdê. Yani ka xatir reyti Swêdê. Rast da xatir rast da xatir أنا مش هقولوها أنا شيء أنا دي أنا أنا شيء أنا كانوا قد أو بيجي ما كان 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 شيء كبل كبل ضيق الزرار دي نبغى جيبكن كبل نفس وركن وقطع تدانا وانا هناك مشكلتي هنا انه وانا بقول يهاو سيجي بيج دربه خوريه من وجه بقول اف كبليانا جي زراب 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 عارف هم زراب هم جيبن نجدان دنا السيستم المهم کارك بیر گرگه کن قویم به. تمام تو تو خواهی شغل ساعت که شغل تدقدین بكيف ساعات ساعات بنبكي خلاص. خضرانك.